شمع داره خاموش میشه. شمع داره خاموش میشه. ای وای ای وای ای وای دیوار ای وای ای وای. سلام رفقای عزیز، حالتون چطوره؟ من پویا هستم و خوش اومدید به ویدیوی ترسناک بد فریکی دیگه. امروز براتون یه ویدیوی فوق‌العاده ترسناک آماده کردم، جستجویی توی جنگل. بعد از این ویدیو نمیخواستم این ویدیو رو دیرتر براتون بذارم، واقعا ویدیو خفنیه. ویدیو امروز اون از جستجوگر روس تیم که دیگه همتون تیمو میشناسید و اولین بار توی این کانال بهتون معرفی شد. بازم طبق معمول رفته سراغ یه خونه که صاحبش بهش گفته این خونه کامل تسخیر شده است و توش اتفاقات ترسناکی میفته، ولی فرقش اینه که این دفعه بغیر از تمام تجهیزاتی که داره یه تخته احضار هم با خودش برده و توی تفنگش به جای گلوله نمک گذاشته. خیلیاتون میدونید که نمک و سرکه و این چیزا اینجور موجودات رو دور میکنه و اصلا هم این داستان الکی نیست. اگه الکی بود تمام جستجوگرای دنیا این کار رو انجام نمیدادن. بریم سراغ ویدیو ترسناک. خب طبق معمول اومده دم و دستگاهشو گذاشته، جدیدن هم دیگه شمع و این چیزا رو هم میذاره. خیلی حرفه‌ای شده. این ویدیو رو حتما رفقا تا آخر ببینید، واقعا اتفاقات عجیب میفته. من تیکایشو دیدم. В час ночи, пока я просто понаблюдаю за домом. У меня сейчас установлена одна онлайн-камера, слежу за той комнатой. بعضی هستن میان تیمو با جستجوگرای ایرانی، حالا جستجوهای ما مقایسه میکنن. تیم چندین سال داره جستجو میکنه، تجهیزاتش خیلی کامله و توی کشور خودش داره این کارو میکنه. ما توی کشور غریبیم، دست بالمون بسته است، ولی خب ایشالله خیلی بهتر میشیم، خیلی خفن‌تر، جستجوهای خیلی بهتری براتون میذارم. و سعی میکنیم پرچم بچه های ایران رو بیشتر بالا ببریم. Черт. Прожектор что-то моргает. این ویدیو قشنگ چیزهای عجیب غریبی رو ضبط میکنه. Фонарик именно выключался. И моргал. Блин. Нужно смотреть, что там за фигня такая. Может, что с аккумулятором? اول چیزای فنیشو چک میکنه، یعنی مستقیم ربطش نمیده به موجودات. Что за нахер? Началось. این چی افتاده تو دوربینش؟ یه حالت نور افتاده تو دوربینش. صدا رو میشنوید؟ صدای نفس کشیدنه. نور چی بود خاموش شد؟ Ты находишься сейчас тут?
جایی میره که پیشینه داره، الکی پا نمیشه بره توی ساختمون خرابه. Ты сейчас находишься тут? جایی میره که یا تاریخی باشه یا Получается, услышал. صاحب خونه یه چیزی دیده باشه. توی ساختمون خرابه بری خب چیزی گیرت نمیاد. Когда есть свет, его не слышно. Шаги, получается, дошли до этой комнаты со свечами. Ты сейчас тут? این تخته ویجی بوردشه. Надо попробовать Уиджи. Ты сейчас тут? Ты сейчас тут? بفا! بله حتی دستش خورد، نمیدونم با دستش کشید، فکر نکنم. دستش فقط لمسش کرد، نکشید. Сейчас тут. Это ты только что ревел в той комнате. سمهای خود رو کوبیدی دمش کم. این فکر کنم به جن و این چیزا اعتقاد داره. آخ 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 آخ. این به جن اعتقاد داره. Не двигается. Стоит на ответе да. Ты мне можешь назвать свое имя? البته میگم باید دستتو بذاری که با انرژی دست خودت بتونه Ты جابجاش мне کنه. можешь назвать свое ولی имя? خب Ты мне بعضی можешь از назвать ویجی свое بوردا من имя? دیدم یهو خودش جابجا میشه. دیدید؟ Черт. Она сама двигается, как только я. Почти. وقتی لیوان رو لمس میکنه تکون میخوره. Пипец вообще. Понимаю, что оно сейчас здесь. И это двигаю не я. Хорошо. Ты не хочешь называть свое имя. Но ты можешь сказать добро ты или зло. نکنید Мать. این که با آهن رو با این چیزا دیگه نمیتونه این معامل شه. Сейчас дернулся сам. Ты мне можешь навредить? دیدید؟ یا باید یکی اون پایین نشسته باشه Мать. یا اینکه کنترل راه دوری داشته باشه. اونم نمیشه. لیوان رو با چی میخوای بکشی؟ با نخم که Ну نمیشه. да. منطقی شو دارم میگم. Ты мне желаешь ویدیوی الله. فیک توی یوتیوب زیاده که بخوام براتون بذارم ولی دوست ندارم فیک اصلا به هیچ عنوان توی این کانال باشه. برای همین بیشتر از تیم و اون روسه و جان میذارم چون اینا کارشون به واقعیت نزدیکتره. نگاه کن چی کار داره میکنه. Снова да, блин. Черт. Если ты мне желаешь зла, این شم که میچینه خیلی کار خوبه. я с тобой хочу попрощаться. قشنگ جذبشون میکنه. Прощай. Я прощаюсь с тобой. Уходи. Твою мать. چه سرعتی هم داشت. Что значит нет? با اون سرعت قشنگ رفت رو همون کلمه وایستاد. Почему нет?
عروسک داستان داره، عروسک رو همه جا خوش میبره. شمع داره خاموش میشه، شمع داره خاموش میشه. به ترتیب داره خاموش میشه. نمک ریخ، نمک دورش ریخ. انقدر این بیچاره بلاملا سرش اومده دور خودش نمک ریخت. Я знаю, сейчас ты не можешь общаться при помощи доски. Тебе не пройти в круг. Но ты можешь ответить мне по радио няне. الان میدونم که دیگه داخل دایره نمیتونید بیاد. Пока я в кругу, ты мне не сможешь навредить. داخل دایره بود یه تیکه دایره پاک شد. وای داره تکون میخوره. Ты мне не сможешь навредить. خیلی کار این پسر خفنه. Я не выйду из этого круга, и ты мне не сможешь причинить никакой вред. حلقه رو زد، مندل رو زد. Стойте. Последний ответ был на слове «нет». Сейчас стакан стоит на слове «да». Твою мать. Он сейчас в кругу. ای وای ای وای ای وای دیوار انداخت بیرون دیگه من دیگه واقعا حرفی ندارم. Он был со мной в кругу. دیوان از رو تخته اومد پایین، اومد رو تخته دومیه پرت شد پایین. Я знаю, что ты в кругу. Я не разомкну этот круг. Я не выпущу тебя отсюда. چیکار داره میکنه؟ Прекрати это. Прекрати, все равно не выйдешь из круга. فکر کنم اونو تو دایره گیر انداخته، خودش اومده بیرون دایره، اونو تو دایره گیر انداخته. ببینم نکنه یکی زیر میز است. تیم این کارا بعیده، ولی زیر میزه اگه کسی باشه لیوان این اونور کنه. با چی آخه لیوان این اونور کنه؟ البته انقدر کلک و این چیزا هستش تو شعبده بازی هم ببینید 1000 تا کلک هست، ولی خب با دستش هم میتونه صندلی رو بگیره این اونور کنه. زیر این میزه بعد یه نمیدونم Что это такое на доске? نمیدونم، ولی خب تیم کاره قبلیش اصلا اینجوری نبود که بخواد فیک باشه. Там как будто бы какой-то череп нарисован или что? با دوربین حرارتی داره میگیره. نه این واقعا میلیونی بازدید کننده داره، نمیاد خوش خراب کنه. ولی کاش یه دوربینم این برداشت که میدید آها از این ور راه دست نداره، از این ور راه دست نداره. البته درست نمیشه دید. متوجه میشی چی میگم؟ اگه کسی زیر میز باشه بخواد مثلا کار فیک بکنه، کسی زیر میز باشه به لیوان باید یه آهنربای چیزی باشه که این و اونور کنه دیگه. لیوان که جذب آهنربا نمیشه،
با چی میخواد این لیوان این معامله Темное کنه؟ окно. پرتش کرد پایین. مردم خودشون شعور دارن دیگه. На доске اینم کلی بازدید کننده داره. это написано твое имя. کارش درسته. سخته، باورش واقعا سخته اینکه یه میز و صندلی انقدر با سرعت تکون بخوره. انسان فقط دنبال اینه که یه بهونه چیزی تو مغزش بیاره که اینو توجیهش کنه. Сейчас я командую тобой. Назови мне свое имя. تو فرمان میدم. فاز کشیش گرفتی ها. فاز کشیش گرفتی. همون دعای Это ружье عشا هم میخونی. заряжено солью. یه کار خیلی جالبی که کرده، Если ты мне не скажешь свое имя, تفنگش جای گلوله الان بگو نمک بیشتر. داره توش. خیلی خفن. я приказываю назвать тебе свое имя. ای! نه من دیگه حرفی ندارم. 4 تا شم با هم نمیشه خاموش Ты بشه. все равно все свечи не потушишь. Ты находишься в кругу, и я тебя не выпущу. ای! وای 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 دستشو دیدید؟ دستشو دیدید اونجا؟ دستشو دیدید؟ صدای قررششو شنیدید؟ من حرفای قبلیمو کامل پس میگیرم. یه شک کوچیک کردم ولی دستشو دیدید؟ فرار Что-то было. اون چه کوفتی بود؟ Он не боится соли. Твою мать. نمک زد بهش. Не боится حتما соли. یه тیکه رو دوباره ببینید. Я такое чувствую, что либо он... Я где-то круг нарушил, пока ходил. Либо он вообще не боится соли. И соль ему нипочем. Может быть, нужна یزدم какая-то بیچاره تا صبح بیرون освещенная соль, وایستاده. необычная соль. قشنگ صدای کامل قررش بازه. اومد. بعد Сейчас чуть-чуть посветлеет. برگشت تیر زد دستت. اون موجود حیوان بود، موجود بود، چی بود؟ قشنگ این اومد از پرده بیرون. دست سیاه پشمالو بود. Свечи все потухли. اینجاش خیلی ترسناک بود. دوباره داره میره. اینا هم میترسن دیگه آدمیزاد میترسه دیگه. بیشتر ویدیوهاش فرار رو برقرار کرده. Здесь, наверное, когда убегал, задел. Там тоже. موجود توی نمک توی اون دایره گیر انداخت. اونجا رو برای خودش کشید ولی خب اون توش گیر افتاد. Это круг целостный. بعد میگه شاید پام خورده پاک شده اون اومده بیرون. Компьютер сел. کامپیوتر شارژش تموم شده. خب رفقای عزیز این ویدیو 2 تا پارت داره. اگه دوست داشتید حتما پارت 2 هم براتون بذارم. پارت 2 دوباره از همین خونه فیلم میگیره ولی خب خودش بیرون میشینه، توی چادر میشینه. این پارتش واقعا هیجان انگیز بود. اگه دوست داشتید بگید پارت 2 هم بذارم. ویدیوی بعدی جستجوی جنگله. خواستم اینو اول براتون بذارم که اینو ببینید. ویدیوی بعدی رو برای پنجشنبه یا جمعه حتما براتون آپلود میکنم. دمتون گرم که تا اینجا با من همراه بودید. یادتون نره که دکمه سابسکرایب رو بزنید، ویدیو رو لایک کنید اگه دوست داشتید، کامنتی نظری چیزی هم داشتید حتما اون پایین برام بنویسید. عشقید. من پویا هستم و تعصب تک تکتون رو میکشم.